شدشتن فرقان أخيل اللو داغماي سلامتنا يبصحكم كبرانن أرون عنداي مس تكنيشان لدياسكودون بحبارينا أبا نزوبا قول لجا قلقلوط عنا نمعبال أتو بسقوم تتاتي وستد علوم أم نزوبا الدباروا نوس وهو الصدرا بيتا وحرشان مسفح برتعوا قاج قوي تعديلهم منقست جرمن كلاي معبل لبعي كورونا فيروس نمكوز صار زصنعو أقداتات كقصل وسينهم منيسترات قدات وصعي تشاينا دبوب كوريان أب ممعبال كريتاوي زمدناتات زتيوم زرزرهم أب زوباكاش بركة بزركة موشبي مأكلات مع العسران شدشتن حدار بزت قبري ناي لابراتوري مرمراتات شمونت الزيغاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيتهم زوما بزحالفة كربا سامنتات بفنو كاب سودان استمسو زيغاتات أب وشتي مأكل أديبارات عقيبهم صنحهم إذا كمزيل انكلوت فيروس ترقيبهم أب هوسبيتالات زوباكاش بركات عقيبهم حكم الناوي كنكن كقبر اللهم زي صنحو 4 زيغاتات حاويهم ننابيتهم تفانيهم بزي مسرات أبي إرترا تقلال قصري بكورونا فيروس زتلخ فزيغاتات كساب لومي 596 بس حلوم 477 كابزيوم بزت تقبر لهم حكمنا وكنكن حاويهم كاب هوسبيتال زتفانو كخونو كلو 89 دما جنا أب هوسبيتالات تعقيبهم يركبهم منستر طعنا 16 حدار 13 أسران ማከል ጣና ጎልጅ ተባገል ጉሎት ንምዕባል ንምስፋሕን ቀዳምነት ተዋሂቡ ይስራሐሉ ከም ዘሎ ተገሊጹም ሓላፍታ ማከል ጣና ነርስ ተኽለ ዘወንጌል ኔርና ብዛብ ሓበሬታም መቁጽጻር ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት መክትታል ነፍሰ ጾራት ስሩዕ ክታበት ህጻናት ወለንታዊ ምርመራን ካልእን አገልግሎታት ከም ዝህብ ብምጥቃስ ነዚ ንምስፋሕ ዝትግበር መደባት ከም ዘሎ አረድዮም منستر طعنا درجات ماكل طعنا نمعباي بمدرخو زتكبرو مدبات كسلاسل مصلحو بفلاي اب بقعس مويا طعنا بزتوسد تبقسو ابز وانزي بدرجه كيلاوي عقمي نا بدرجه كمو هوسبيتال زبرخ بقعات تدليبو كمزلو بمقلاص اب مداي مسارحتاتون تباساسل لوطين ممصا اتي صاري قصال مقانو ابريوم تماكل طعنا زتمالي أقلقلوت أب اتهبلو درجة كتبصح أب زكازلو صعري ترى كومن مشارختن كعزز دمازغا غيرهم أب نزوبا قولج أب أم حاجرن قولجن كل تماكلات طعنا أب كاروت ممحدرات كباب دما شوعات مدبرات طعنا تواديدن أقلقلوت هبا كمزلوا سندات من محدارتي نزوبا يملكتهم بيت صفت حرشة أب نزوبا دباروان نسوهت صدرا بيتها وحرشة بمسفح من بابرو زيقاتات من محاش بزعل مدب نحرستوت نحاد ورحي عدم زلون أسرى الشح جاغوي تبرت عوي واقع عدلهم أبتي بيت صحفت كي إلى من ربح انساساتات من إصي يوناس عقبا مكيل اتنشقاويت بمسارات أقدمو زقربة طلب نشمون تميتي حرستوت من محضرات كبابي تر أمني شكتي غزال أمزان دباروان كم تعدل حبيرهم اتي عدل عقاويت كأسأل مقانو زتقاسم من إصي يوناس حرستوت قبو كنكن كقابرولن منستر حرشاد ما كرم مدهانيت كوحس أزغغيرهم ازي دمس حفاش إيرترايوم መንግስት ጀርመን ካላይ ማዕበል ለብዒ ኮሮና ቫይረስ ንመቆጻጸር ዝተግበሮ ተሪር ናይ ምንቅስቃስ እገዳታትን ቅጥዕታት ማሕበራዊ ምርሓቅን ጸኒዑ ክቅጽል ወሲኑ መራሒት መንግስት ጀርመን አንገላ መርከል አብዛበቶ ጋዜጣው መግለጺ እቲ እገዳታት እንቶ ሓደ ክሳብ 10 ታሕሳስ ክጸንዕ እዚ እኹል ምዘይከውን ድማ ክሳብ መወዳእታ ወርሒ ጥሪ 2021 ክቅጽል ከም ዝኽእል ጠንቂቆም انتخونا جن أبى كنيات بعلات لدتن حدش عامتن نمفقاس وطن كم زلوا كان سلر مركل حبيرام منجست جرمن نزل سقوم دزي كم دو سلاز حبر زلوا أبز حلف 14 ساعات 10 شحن شمون تميتن حدش ملكفتي لعلي 400 موت دحري مسكابيوم أب جرمن تغلى قصري بكورونا فيروس تلخفو لعلي 938 شح نايزبوتو دمال علي 10 تحمشت شحن 300 بس حلهم منسترات قدات وصاي تشاينا دبوب كوريا انتمال 26 حدارة كتما الصولة بزقبر وركب
ኩሉ መድያዊ ዝምድና ሃገራቶም ንምምዕባል ኣብ ዘኽእል ዛዕባታት ዘትዮም ሚኒስተር ጉዳያት ወጻኢ ደቡብ ኮርያ ካንግ ኪዩን ዋን ቻይናዊ መዘና ዋንግ ዩን ኣብ ርክቦም ብዛዕባ ጉዳይ ኒውክለሳዊ መደባት ሰሜን ኮርያ ተበጋጊሱ ዝነበረ ግንካ ነዊሕ ዘይሰጎመ ዲፕሎማሲያዊ ዘተ ከምውን ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ዘድሊ ምትሕብባርን ምውሃድን እውን ተዘራሪቦም ቻይና ደቡብ ኮርያን ስትራቴጂያውያን መሻርክቲ ምዃነን ዝገለጸ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ኣብ መንጎ ላዕለዎት ሰመዚ ክልቲአን ሃገራት ዝግበር ርክባት ኣብ ምርግጋእ ዞባዊ ሰላምን ርግኣትን ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ሓቢሮም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ብ24-25 ሕዳር ኣብ ጃፓን ድሕሪ ዘካየደው ናይ ስራሕ ምብጻሕዩ ንተመሳሳሊ ዑደት ብ25 ሕዳር ከተማ ሶል ኣትዮም ትማል 26 ሕዳር ኣብ ደቡባዊ ምብራቕ ህንዲ ዝበጽሐ ህቡብላዊ ማዕበል ኒቫራ ዘስዓባ ሓደጋታት ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከም ዘውረደ ተገሊጾም ኣስታት 130 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ተደፊኡ ወሰናስን ክፍለ ሃገር ታሚል ናዱ ዝበጽሐ ህቡብላዊ ማዕበል ብዘውረደ ዕንወት ልዕሊ 175,000 ነበርቲ ኣብ ግዝያዊ መጽለሊት ዓቂቦም ከም ዘለው ተቃሊሑ በቲ ሓደጋ ሓያለው ኣዕኑድ ኤሌክትሪክን ኣግራብን ብምውዳቁ ኣብ ሰፊሕ ክፍላት ሃገራት ታሚል ናዱ ኣንድህራ ፕራዴሽን ፔዱቼርን ኣገልግሎት ኤሌክትሪክ ተቋሪጹ ከም ዘሎ ሰመዚ ሲቪላዊ ድሕነትን ሓቢሮም ንዝተሃሰዩ ንምርዳእ ዓሰርተታት ኣሽሓት ኣባላት ኣህዶታት ሲቪላዊ ድሕነት ናብተን ክፍላት ሃገር ተዋፊሮም ስራሓት ህጹጽ ረድኤት ኣብ ምክያድ ከም ዝርከቡ ተገሊጾም ብሰንክቲ ማዕበልን ዝሰዓበ ብርቱዕ ዝናብን ሰፊሕ ከባቢታት ከም ዘዕለቕለቐ ከምውን ሓደጋታት ምህማም መሬትን ውሕጅን ከም ዝሰዓበ ይዝቃላሕ ዘሎም እቲ ህቡብላዊ ማዕበል ናብ ውሽጢ መሬት ኣብ ዘምርሓሉ ሓይሉ ተዳኺሙ እኳ እንተሎ ዝፈጥሮ ስግኣት ግን ገና ከም ዘይተቐንጠጠዮም ሰመዚ ሲቪላዊ ድሕነት ህንዲ ዝገልጹ ዘለዎም ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብ ምብራቃዊ ህንድን ባንግላዴሽን ብዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋታት ብውሕዱ 110 ሰባት ከም ዝመቱ ሓያሉ ዓድታት ከም ዝዓነዋን ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ከም ዝበረሰን ይዝከር ክቡራት ተኸታተልቲ ዜና ንምዛማር ሳቱም ኣብ ንዞባ ጎሌጅ ኣገልግሎት ጥዕና ንምምዕባል ዕቱብ ስጉብትታት ይውሰድ ኣሎ ኣብ ንዞባ ድባርዋ ንኡስ ውህድ ስድራ ቤታዊ ሕርሻ ንምስፋሕ ብርትዓዊ ዋጋ ጭቃዊ ተዓዲሉ መንግስቲ ጀርመን ከላይ ማዕበል ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ዘጽንዖ ገዳታት ክቕጽል ወሲኑ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቻይናን ደቡብ ኮርያን ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድናታት ዘትዮም ዜና ተፈጺሞም